بسم الله وكفى سلام الله عليكم مدن ريال يمر ويندع الذي أدونك ميل والبو أدك جوكتان سر أيان ماشان إذن كسين دون نهدي إلهي وكرر لنقضه لحوينها صوماليا حسن شيخ محمود يوسعر دقاشان دقا صوماليا لكن انت أنا انتاس أقلين وحانو إيجي دوننا هدي الله أودل أكرر لنقضه لحوين حسن شيخ محمود هرطا ماركيس مرقاتي لو مر هذه دقيهيسي يا أفكيس اسم مقلان يعني شلي مركو معارض كاها والدولة دي محمد عبد الله فرماجو اي كتلين ايسي فيلا صوماليا ماش هدو اوچوغو اساقا يري ماركيس ضدكا ودامدا درسكا اقلايا وسياسيين تا لغا صوب باللابو حكومة دي ملتاريقا SSDF ضدك إتوبيا أقلي إيدا إيجا ملاحن إيدا وحا إسكالي ضدك مدحضة الدولة ده قامين عيه وسياسة ده قدها قلو عطي تاسو كانتي ضدك إن أي مغان أرات سدان ششايها يوضم ده درسك مركا وحو يرى أنك أن لو قبان هيا هي إن عن ماركي سهدان نهي مدحضة الدولة ده إن عن سياسة ده قدها أن هجاجينو ضدك إن عن سو أرور سنو حدي astaanta qaranka Soomaaliyeed lagu dhibaateeyo qofka Soomaaliga ah ee kula leh dalka hada shashay uu aadaya isaga shalay sidaas ilaaha maantana isaga ficilkii sameynaya Soomaaliyadu heshiin karta ciidamadii shashayey farmaajo proposal uu dajiyay in dalka laga saaro iyadoo loo balansada 2024 isaga Xasan Sheekh Maxamuud dawladda دستور كيبو ودعي سي ديكتاتورية معنيه او اسميه قبيلنا او ماركيس او بربريو قبيلنا او اوديسو اساقا ايا عيدا مضي قرنك سوماليات او تاغن كوا قبيل اه معووس لبحضي وديبي تاريخ دا ودن معنيه عيدا لي للي هي عيدا كقلب كسيدا هوبكا وديبانو جبه دها سوماليان كارغني انا اديركيسي علي مهدي باسيدا سميهي sanadkii 1990kii ciidamada oo qaybaha fadhiya oo dawlad kaliya la sugaayo siyaad bar markii 26kii Juun laga saaray Muqdisho dawlad iyadoo la sugaayo ila siyaad bar xamar kuma dagaalamin oo burburin la hadduu ku dagaalamayo xamar habar gidiri abgaal baa burburiyay 4 biloodkii sidaasan u joogno yaani xilligaasi dalka kali ay yiri jabhadaha hubka loo dhiibo ciidamada qalabka sida hubka loo dhiibaan ogeey Soomaal loo toobaray laakiin jabhad fowda ah hubka loo dhiibo ciidamada qalabka sida ha iska kala tagaano hawi ay yiri in adeerkiisa yiri isaga labeeyay oo laba sano kor farmaajo markii meesha uu kaga tagay ciidankii oo dhisan buu macwuus ka garab dhisay macwuus maxay tahay dheer ma taala gabdhay kufsadaan isbaaray dhigtaan marka madaxweynaha Soomaaliya horta ma arkayse macne marqaati looma baahno madaxweyne 2024ka in ay ciidamada shisheeye naga baxaan Soomaalida wixii kala gaaray macne dalkan boogaha badan in boogaha la dhayo oo ma arkayse macne maatideen dal iyo dibad ku dhibaateysan macne la isu keenay iyadoo la rabo adigu shisheeye ma sii doonatay waliba ciidamadiina ma laysay adoo raba ciidamo kale oo qabiil ah inaad hubaysid si ma arkayse dalkan mar dambe qofna aanu kaaga dambeynin nidaam iyo kala dambeyn aanay u imaanin way man proposes and allah disposes marka ilaahay waxbu macni bani aadamku waxbu makhriya ilaahay qorshiisana waa gaar kan bani aadamka meel mari maaye kan ilaahay baa meel maraya adigu waa tashatay dawladdi 4.5 lagu heshiiyay hatta waa ka booday qoyskaaga kaliya aad ku ekeysay madaxtooyada saadka islaantaada u dhiibatay astaanta dalka Soomaaliya qof magaciisa kuma qoran karo islaamahaagu markay kala masayreen ayaad ku kala raali garaysay astaanta militariga Soomaaliya iyo astaanta booliska iyo nabad sugidda iyagaad u qaybisay ilmahaagaad meel walba u dhiibatay madaxtooyada markayse wiilkaagi ayaad sakuuradka u dhiibtay taliyaha ciidamada lugta hadda aan joogno wiilkaaga ka dhigatay xageed u socotaa madaxweyne aaway kitaabkii aad ku dhaartay Soomaali oo dhan baa wax ku dhiibtay 4.5 wixii lagu dhiibtay aaway kadar oo dibi dhal hadana intaas kaliya kuma aadan ekeynin waad booday Masar ayaad doonatay
أدور ربا إن ما أركي سمعنيه سيدة أربتين أيكو سمايا مدح ويني ما أنت وحد أيدين إيسا حل دبان نظا يددك معني استيت كميلان أو إتوبيان بيرين أيري مدح ويني إتوبيان نكي أقول ريي إنو كاني أدوغو مطهي مسماهن مركي حكم كأجوك تيرم كيوري عدة جيك جيكا كسور دانتا إيساي درقح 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 مدح ويني أقول ريي لول صوماليات أولي دوت معني نوغفران هود أن ريسيرف أريا صومالي قلبت لويقان نيكا ماشا كغرنا واقعي مدح وينا وركي سوادك بانبان كاشيغينا واي إذا مدى إتوبيا نيكا بايدابو سوغلي أديقو ماهي تكريغ مركي جوغين مدح ويني ماانتاي مركات ربتيت إناتكو إيديسيت معني إتوبيان بالا دونتاي أديقو شلايتو لإتوبيان كما كانت وأدو أويايا بويايا great leader وقامي وين أنا لبنتي أتم الله سلامي أدو فقارك ناي مدح وين أمضى ما وشدنا بل سودو مدح وين ما كنت ظلمين إنه dadka maanta raba inay macnahe xildhibaanada state ka mailan mashruuc iyo July iyo Hassan Abdinur ay ku ceebeyaan Ethiopia wal Hassan Sheikh Mahmud Arka abaabul aan u jeeday oo ma arkayse macnahe hadan meeshan abgal kama taliyo rax weyn abgal uma taliyo ma garatay ayuu yitoona maxa irirsa mala dabadan xabada ka gelinanay waxaas waa ka gudubnay bal madaxweyne soo dhawow marka booyaysay dadka qaaqlayaasha qabiilka kugu taageeray muddo aan la ogeyn markaas ma doogin thank you Ethiopia and would like to say we will always remember with you the great wise man and the great leader of this part of the continent and the continent as a whole Meles Zenawi ملا معلنك لغايا كاسمي معلنك لغايا كاسمي ميا أفكان إنجريسي أمركا كوهد ليسي يا سيديتني سيديدي ما دوما ليسي هدو يدا أما تضبات ما يدي The great leader هقامي أنا وين آتا ملا زناوي كان ودنا هي قد دقهي كان مكو وصي ملا زناوي وريا أديقو أي إسلامها كفصنا يان قبلها أي فول فول أيان قبل هوتيل هذا لو يبغى يقبليني فرماجا كافوجي فرماجو يمارك الزكريا وبينيني نا قبل مركا صور دقائق والجو تليناي مركا أديكو يعني قاقلياش ما أنت ربا وهم تابيا هذا هذا ما نبي من الواقع رعوينا تابيا تا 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 هي Thank you, Ethiopia, and would like to say we will always remember with you the greatest. We will always remember with you. Why did you say that? I'm going to listen to you. See, that's why. Oh, wallahi, see, that's why. Remember. With you, why you the last of us are in the this Zarada Africa, give me out of the way. Kagliasha, we mantarama, many Rahuin in Ethiopia, who I am, a quay, a yan, where you are for Tala Hassan Sheikh Mahmud Marak Tanbia. Yeah, in the Kagrisanai. laba sano intaan oo qaraaxyo la sameeyay waa qarsanaydeen lafta gareen raaweyn maxaad ka tari kartaan raaweyn way idin ka badan yihiin way idin ka xoog badan yihiin way idin macnaheedu dabada xabada idin ka gelin karaan you can do nothing to raaweyn now ana hadda ku sheegay haddaad qarannimo aad idaacadaha inta imada wadankan qeyra jabaan wadanka riyaa عند هوك كسو قادت إثيوبيا موسى السودية له مية هاي سجاشن يدوركي ومية هاي ماركة يسمعني بابي ومية هاي ماركة يسقني رعفرة
أمية هي عبد قيب ديد أمية هي ماركيس محمد ناري وهي علنك إتوبيا عدة صومالية قطمي سيما دحتو يلا علي محمد قيب دي مية هي سو إذنكو إذنك مدلا يا عيديد مية هي ننك مستحيل إيا فير فير كصوم عني قاضي إتوبيا سوى جاجوس إتوبيانا مجاهد كي مستحيل عضو بحسين وريا هوي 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 ما أنت مسألة ولطان نمان كي يري فقال أنا ربكم الأعلى ربك يسري وأنيك تاريخ الله ما أركن هوي المطلشي الباك اللي استاقى ما فاي كوي سيداسي سمييي ربي نمان سمييي إن ما أنت كان ستان يا فرا أنت عرب ما هني يا معني إتوبينا صحابة دي دكتي بتبادي النجاشة واتقنا النبي محمد أودع يي إلى الناقل كتان بهلا إيه وحكله يا إديك آخر سنة يا مرك يا دبا موجيدا دبا لم يأكل لك دكان وريا إتوبيان كشري أديكو سو ما أينينين وريا إتوبيان كشري طالع أديكو ما كنتي وريا بعدين دبا كنا إتوبيا أذوهم ما قعد دولة دي ماذا وتحسنوا هوية وإذنكم ما كنتين من نقود دشين لحنا قبل أن نقوم أفردنا أذين كانوا وحيدي كسيني دارود دو وحكسيني محمود سيد آذن مدحوينك وحيقين أن كان من ريحانا قدوميها بارلمان كهوية أن كان لقنا سنة أقل كسري أن كان لقنا در يا مقن دن وذاك أن معني وسيرة كان لقنا أن نقنا مدحوينة أن هاي فيري صوماليا لح قبل أو يسوتي مادي صوماليا سو معني إن لما أنت الأوروريا الربا ولا ليالا وحي هوري وي تغين داد كوردان آن سو جيد نو هوية صوماليات آن نقنو آبا آن نغو نحني لح قبل أو صوماليا كميدة هدي هالمر أي أورورتو محاد من لبي يتمن قبل كريا دينا سدح قبلنا صوماليا ديار يبا هايين صوماليا أورور كيلة أردو وريا حاي داد كالي سوكو مكينو وريا هندادات إيا هنجبات ميل مقادو قفك ولالك ولا هذا الإيه ولالتين ما كنت داقل وريا هوي لإذن كما عبسانينين لكن والذين احترامي قرن ما قال فيريناي قرن ما هدا وحقو ترنتهين ما أنت قرن ما قد اسكالي قيسان داريه سياد برقو كتغي معنيه ما حدو في قتين ما كوش قيسان يا إذين دي دي عالن كإناد ملحتويدة تاكتان إلا إيه عبد الله يوسف إيه شاتي قدود نون بي ام اي دي كل خسيان عالن كان اي تاكتان وريا بيم باشي قيسان وريا أول ديننا ما أنتوا حيكوسوا إكاتي إنها حبارتان لفت جرين ما كوش ده مساجد دي وحيكمل الله من هوية إن معني الله قنوده لفت جرين لصاحبه بارو وريا حوارك حق بو راعية دولة نمدة إذن كدي دي كابضاء إذن كلب حي فيرجنتينا إذن كلب حي بلكاتك إذن كلب حي علن كصومالية إذن كدي دي مركا معني دولة عبد الله يوسف مقدشة مقدشة لا سوودي فيري لولك دارود علنك صومالي وكتاقنا وريا لولك إساق أما ديرت حتى مدي دنين حقال واتي أورها كونفورة يدينكو كلية سويحة قاقة دياران يدين له إساق رواتن وكويري وريا على عشان تيما مكسو بحايان وامايا قوصة شد صومالي سيداني لمتاي تاريخ سيداسان أجوغني فيري واد أوليسا واد بوليسا أبي وين ملزنا ويا ب نا حسن نكلا وايسك أرما صورتين إتوبيان مركا كسر دجسين مركا يسمعني بيدبا يبكولا كدشين مركا إتوبيان كا معني أتكوي ذين دبابة أقول نقطتين إذن لهن دبابين وأريسا من إذن آمنينو توغاتين خائمين باتين ارقق حساتين وحقيق ارقق حسانا هويا كاني ايقانا كو اديكتا ايقانا اه نما نرون شاقين بانباء اقرسان سو مالو لن ايدكو مالي ارقق حسا واهوية برعب بداد واهوية اسباريستا واهوية وحي قرن او لن سو مالي الدولة دماء يشرف ديدي واهوية اسكدباريق واهوية ما بينا شاقينا مركي اتوبيان وريا الدرات سو مالي حسن شيخ محمود مركا هوتيلك معني وكوكوف كفاي شبابنا شبابنا لها ابي جلبه جلبيس وقبسناي لفت قرن ماشي كسار رحوين اي قبو انا وحول كو قبناي دبديد الديار بضاها الديار معني بريق الديار عنبه الديار ببايق الديار بحولها الديار قبلين الديار
ريا حمر إثيوبيان كمركو جوجينا لبعض كور إتضمن ذي أدين كويري إثيوبيان الله دجال ماينا إثيوبيان كوحة هيت لها يا واي سو قبلين ما هين قبلين إنت أوجيسان معني إثيوبيان سيدي سو معني كفسي كوما فعنا عربها أيام معني كفسي كوالا ناقة واحد دارنا أفريقيان كان كلاوي بروندي كوا هذا نوتشوجا أدين كان يروى ولا عليه هنا إتأميسنت مركا إثيوبيان كنا سو إدين كل إدين كلا إدين كلا إلاي مرك أسلوب تأي دجنائيين بي إم كحمر أيكو جراعيين شركة أو بتشعل إيه مارك يسب لاكسي بارو وحي أروعيك مرك أيكو جيران جري أتك جورتين أو بالقلة أكو قبستين إثيوبيان كأود دقي صوتي هت أيدي اللهاي ناعين مرنو وري أنا جهوين إدارات أندلنا إثيوبياي بضعها إير إير لول قاطع أيدي كديلين مرك هسي معنيه أياد بلودين سومان مصر عن كنسلية معنيك عليها وري أكن كان أويا يا واي Thank you, Ethiopia, and would like to say we will always remember with you the great wise man and the great leader of this part of the continent and the continent as a whole, Meles Zenawi. Onika Ethiopian kafagara ugu oynaya Hassan Sheikh Mahmoud Mayay qaqliyasha wiyow حسن هذا الله يقطع هذا اللي وريا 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 هاي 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 المفر لابو ما دلو حسابتين ما انت هبار بيجوكتا تبرتين وحده انت اسكلية اهيد ما حد سؤال يسين الهو لفتا قرين معني كونكورت الهو لفتا قرين دول كبح الهو الرحوين بابي الهو ساسيال ما قرينا ايدي كوي مادي اذيك قريو دي قلتك ايه وريا مساريد قدين تا دا سوك عيسات ان لا دريس عين محديدا ايتوبيا الى دريس اسغا حق اوغله حدي قرنيم لا يا كري واي سومالي اي سوتيمد لبا ميد واي سومالي ششاي هل مر با اسكو ودا سارايا قال اي اسلام مدو اي عبدان وا كا ودا دمانينا رنتان اسو شيغينا ني ولبا ديغانكي سو خور او نكون عيدان لا اسكو هلين كرو اي ماركاي سراكي لو دن يحي دولتنيم لو دن يحي دسانينا اما نيو والبا ماشا جيتك او جارو ميركا قوصناي لكن هايو سو اوينين هاد اوهين ما شاقين ايسو حدي محكمة قفلة سارا ايو كوو حان ارك اي هابر قدري ابقال اه او اضيال اه اقار الداع محكمة بالا سارا ايو لفتا قران خاعينو الوضن ويه سيداسي ويه سيداسي ويه يا محكمة ساري كرتان ايديكو يا محكمة ساري كريسان اذين كان ايدي سوق قبان اينا صدن كيسانو إسبارة عاد دقتين أيام إذا كم حكم ضاينينا توجي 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 ذكر عن جري.